عالسلامة. في الفيديو هذا باش نحكيو عن امبليفيكاتور اوبيراسيونيل. باهي هذا هما اكزامبل لامبليفيكاتور اوبيراسيونيل. بالنسبة للسامبول هكا يكون السامبول d'amplificateur opérationnel. عنده deux broches d'entrée une broche de sortie. هو un circuit intégré. L'amplificateur opérationnel est un circuit intégré. كيما نلاحظوا هكا يكون السينيال à l'entrée في السورتي يعطينا سينيال كيما هكا، وبالتالي فإنه الغول متاعو هو amplifier des signaux électriques faibles. donc يدخل له سينيال faible يخرج سينيال مهم important. donc l'amplificateur opérationnel permet la résolution analogique des problèmes numériques كيما les équations différentielles. باهي لهنا نلقاو عنا l'impédance de sortie ZS ولنا ZE. نحن نعرفو اللي E est égal Z fois I وال I est égal E sur Z وال P puissance est égal E fois I. باهي باش نستعملو هذوما ثلاثة تويكا باش نشوفو شنو الحاجة المهمة في الامبليفيكاتور باش يكون إيديال. باهي كي ناخدو لامبيدونس دو سورتي اللي هي ZS تكون تري إليفي و لامبيدونس دونتري تري فيبل. شوفو شنو باش يصير. يكون عندك ZE تري إليفي دونك عندك ال IE هي UE sur ZE. بما أنه ال ZE لهنا هي تري إليفي هذيا باش تعطيك IE كي انت تقسم ال UE sur ZE تري إليفي باش تعطيك IE تري فيبل. دونك بتجينا ال IE لنا فيبل. de l'autre côté كي تكون عندك impédance de sortie ZS très faible نحنا نعرفوا اللي ES est égal US sur ZS لهنا ZS هي faible donc تعطينا ES élevé. باهي بعد نحنا كيف نحسبوا لو غان اللي هو PS sur PE نعرفوا اللي PS هي US fois ES وال PE هي UE fois IE. هنا نحنا دخلنا ال IE faible donc ال IE faible باش تعطينا PE faible هذه باش يجينا faible. ES élevé تعطينا لهنا ES هذه élevé donc هذه ES élevé ولهنا IE faible. هنا باش يجي هذا PS يجي élevé والpuissance d'entrée J faible باش تعطيك gain très important. كنا باش تقسم عدد كبير على عدد صغير donc باش تعطيك gain de puissance est très important donc grande qualité de l'amplificateur. يعني مختصر الحديث باش يكون عندك amplificateur idéal كل ما يكون هو يكون أحسن كل ما تكون l'impédance de sortie عندك الجوز هذم l'impédance de sortie تكون très élevée et l'impédance d'entrée très faible وهكا يعطيك gain de puissance très important. donc كل ما تكون جودة الامبليفيكاتور خير. هكا نكونوا كملنا الامبليفيكاتور en général شنو هو. يعطيكم الصحة ما تنساوش تعملوا ابوني باش يوصلكم كل فيديو جديد والسلام.